میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ اڄ ڳنا کائنی؟ ہاں؟ اڄ ڳنا کائنی؟ کائے نا، سدھا کھا کے ول آیا۔ اچھا، کاٹھیاں میکوں کڈھ ݙے۔ تے فیضو کڈھی ہے کاٹھی ہے ذرا، جیڑھا دروازہ ہئی نا ایں کمرے دا، تے اے ترٹ ڳیا ہئی بالکل۔ تے میں کہ تائیں میں بس ہݨ کیا فائدہ ہے، تے ایکوں جیڑھا نا ہݨ ٻالوں تاں سہی، ڳل تاں اٹا اٹا تھیا پئے ݙیکھ۔ تے بھلا فیضو ہک لکڑ کڈھی ہے، ٹکیندا پئے۔ تے ایکوں آکھیے میکوں جیݙو رلا سٹوں کاٹھیاں، جیڑھے تلے پئن او ڳلدیاں پئن، اٹا اٹا تھیندیاں پئن۔ تے فیضو کڈھدا کھڑے ہݨ کاٹھیاں۔ ویڈیو ساݙی ہوندی ہے چھوٹی، لمبی ویڈیو ہوندی ہے تاں بندہ بھریندے ودا تے بھریندے ودا۔ او الڳ مزہ ہوندے، ولاگ پورا بݨ ویندے، ساری ساری ݙینہوار دا ولاگ بݨ ویندے، لمبا ولاگ ہوندے گھر دا، سارا وزٹ ہوندے، سارا مطلب جے کھانے ہیں، پکینے ہیں، او وی ݙکھینے ہیں۔ 3 منٹ اچ بندہ کیا کرے، کیڑھا کیڑھا کم کرے 3 منٹ اچ۔ ݙیٹھے کاٹھیاں، اے ݙیکھو، اٹا اٹا تھیاں پن، اے ݙیکھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرا YouTube channel Bano live vlog. Bano live vlog میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔ ہماری یہی دعا ہے اور یہی دعا نکلتی رہے گی۔ تو ماشاءاللہ، اور ہاں، اور جہاں بھی میرے سبسکرائبر ہوں، اللہ پاک سب کو اپنی حفظ و ایمان میں رکھے، آمین ثم آمین۔ تے ٻالیں کولوں میکوں لڳدی ہے کاوڑ، جیڑھے میں ویڈیو دے وچ الیندن۔ تے گھن آئے فیضو تازہ تازہ کھیر۔ کھیر گھن آیا۔ چاہ واسطے۔ اے ݙیکھ، بسم اللہ۔ کپڑے دا وٹا جا، کپڑے دا وٹا جا، اللہ دی بندی، کپڑے دا وٹا۔ بھلا جیڑھے ویلے کپڑے وٹینی آہدیں توں، اتنا صابݨ سرف کیݙے ویندے؟ ولے تے ڳالھ ترے ترے ݙینہوار میں کپڑے نہیں لہیندی۔ اڄ میکوں چوتھی ݙینہوار ہے کپڑے میں نہیں لہے، لیکن ہݨ میں جیڑھا نا تبدیل کریساں، اڳلی ویڈیو وچ ٻیا لباس ہوسی ذرا۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ کپڑے پا۔ ہاں، ڈھٹی ہے، پتہ لڳے، ہیں؟ موڈھا دکھا ݙے۔ موڈھا دکھا ݙے تے، اچھا، دوائی کیݙے چاتی وینی؟ ہیں؟ کیا؟ پچھوں ماحول چیک کرو، کتنا زبردست منظر ہے، ماحول کتنا زبردست ہے، شام the time ہے، زبردست ماحول ہے۔ تے میں ذری ویندی پئی آں ساڳ کوں ݙیکھݨ۔ ہاں، میرے منہ چ لالاں آئیاں، جیڑھا میں ساڳ کوں ݙیہدی آں۔ بس ہݨ ساڳ تیار ہے تقریباً میرے ݙیکھݨ اچ۔ اڄ ڈھیر سارے ݙینہواراں تھیاں پن، میں ایݙے ساڳ اچ ہئی کائنی، لیکن ہݨ ویندی پئی آں۔ ہیں؟ فیضو پکیندا پئے گھر چاہ۔ میں کہ توں چاہ پکا تے میں ساری ساڳ ݙیکھ آواں۔ تے ٻال ݙیہدے پئے وے، کھیݙدے پئے۔ ایݙے اپݨی مستی اچ مست ہن ٻال۔ تے ایݙو بھا شاہی لئی کھڑن، دھواں، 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 دھواں۔ رلدی ہے تاں بھا ہی لڳݨ پئے ویندی ہر پاسے۔ ٻال ݙیکھ مستی کریندے ودن۔ شیطانی کے کولوں سوا آرام کائنی تہاکوں، آئیں وے ٻالو۔ ہائے، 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 تھیا پئے کجھ نہ کجھ۔ میری کنی جوڳا تھیا پئے سارا۔ تھیا پئے، تھیا پئے، تھیا پئے۔ حال ہے، کیندا پتر ہیں؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کیندا پتر ہیں؟ وݙلے دا۔ وݙلے دا؟ ہاں۔ وݙلا کون؟ چانڈیا۔ چانڈیا، واہ، واہ، جیویں، جیویں۔ ماحول چیک کرو، کتنا زبردست ہے، سبزہ سبزہ ہر پاسوں، ہریالی ہریالی، واہ، واہ، واہ۔ واہ جی واہ، واہ جی۔ میں ٻالیں کولوں دور تھی ونڄاں، ٻال مریندن شور، مریندے آہدیاں، ٻال کریندن شور، تے میکوں لڳدی ہے کاوڑ۔ تے میں ہݨ ولی ویندی آں گھر دو ساڳ کوں ݙیکھ کے، تے اڳلی ویڈیو تہاکوں ضرور انشاءاللہ ݙکھیسوں، تے کھاسوں اساں۔ ݙیکھسو تساں۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے جتھاں وی میرے سبسکرائبر آون، اللہ پاک ساریاں کوں اپݨی حفظ و ایمان وچ رکھے، آمین ثم آمین۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اللہ حافظ۔ ڈھیر سارے دعائیں دے نال۔